یس عادت ونکس اکثر ہندن گرن مز آمت سہ عمل یس عمل سان عملن کم تو برباد کران سہ عمل اکثر مسلمان آز تکن سدا واریاہ سدیمت تمن خوش گژھان سہ عمل ہون رچ اگر کان شخص ہون رچان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو صحیح بخاری کتاب بدء الخلق ات اندر چھ حدیث مبارک دپن نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم من اقتنا قلبا یم ہون رچ لا یغنی عنہ درعا ولا ذرعا نہ آس امس ہون زراعتس رچ کرنے خاطر نہ آس امس ہون ریوڑس رچ کرنے خاطر گویا فضول آسن گھر تو اگر زراعتس رچ کرنے خاطر ہون اس رچون کہین پرواہ اگر جبس اس رچ کرنے خاطر پہرے داری خاطر ہون رچون کہین پرواہ مگر یس فضول ہون تھائے گھر اڑ ونان یہ گو ووڈا فون ہون اڑ ونان یہ گو ایئرٹیل ہون اڑ دپن یہ گو بیاکھ ہون واریاہ تم تہ گاڑین مز انسان آسان پکان ہون گاڑی مز کن خاطر کن فائدہ نا بت کن گاڑی لگت راز سائڈ شیشس الموت سبحان الذی سخر لنا هذا وما كنا له مقرنین چون سفرس کپر کر آسان پروردگار یل چ سو چیز گاڑی مزن تو گھرس مزن چھ تھومت یہ چیزس منع کر رسول اللہ یہ چانن عملن برباد کر فرموک من اقتنا قلبا لا یغنی عنہ درعا ولا ذرعا یو شخص ہون رچان نہ تمس زراعت خاطر نہ ریوڑ خاطر فرموک نقص من عمله کل یوم قیراط اللہ تعالیٰ چھو ام سند عملن مز اللہ تعالیٰ چھو ام سند عملن مزن فی دہ اکس قیراطس برابر عمل کم کرا اور قیراط چھو تہ بوزمت قیراط چھو اوت کس پہاڑس برابر پت کیا بچو سانی نماز چھن اوت کی پہاڑ کی کنی برابر تھی کہ سانی زکاة سانی روز اس کم اعمال تم یل اس پگہ پروردگار ناد کر میانو بندو ولی رٹو پنن اعمال ہن تو جزا پلایو دچنات یہ مسلمان شوق سان دپن نہ میون شوق خطر ہون گرس یت گرس مزن ہون فرشتہ چھن تور آسان کی بوز دین اس بوز خطبہ جمعت اد مولی صبن وون اس کر بوز نہانا اللہ تعالیٰ سنن آیتن جٹلاون وول اللہ تعالیٰ سنن آیتن پڑھن یقین کم تھاون وول یہ عمل تہ چھ برباد کرن حضرت اللہ والذین کذبوا بآیاتنا مولی صاحب اس تھکان خطبس مز اجتماعس مز درسس مز ون عوامس ہے ماشو فضول جانور تھاون گھر سو جانور یت اسلامن منع کر اس بوزنانا کرن مگر اس توتہ ہون رچا فرموک نقص کل یوم من عمله قیراط تم سن عمل مزن چھ اکس قیراطس برابر عمل کم گژھان